السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ایویں سویلے سویلے میں ڳیا، نماز پڑھی، نماز پڑھ تے ٻیٹھا رہ ڳیا۔ سکون ہا، تلاوت شلاوت کیتے تے سبحان اللہ ٻیٹھے رہ ڳئے ہیں۔ مسیت اچ، اللہ دے گھر اچ سکون ہے۔ ہاں۔ تے ذری اللہ سائیں دے گھر اچ جیویں بندہ ویندے، سارے دماغ جو ٹینشن کڈھ ݙیوے، اللہ سائیں نال رجوع کر ݙیوے، تے دماغ کوں سکون ملدے، بندہ مطمئن تھی ویندے۔ ݙیکھو، نکی جئی مسیت ہے، وزٹ کریسو مسیت دا، سبحان اللہ۔ ماشاءاللہ، ݙیکھو، اس مل دے وچ جیڑھا نا چھوٹی جئی مسیت ہے۔ کیا ہی بات ہے، اڳلے محنت کیتی ہے۔ ایلومینیم دے شیشے لڳے کھڑے نے، ایݙوں گیٹ ہے، سبحان اللہ۔ تے ایندا دیدار، لوح قرآن دا دیدار کر گھنو۔ ایکوں ݙیکھݨ نال ہر پریشانی، رزق دی تنگی دور تھی ویندی ہے۔ ہاں، انہیں دی ٻہوں ہی فضیلت ہے۔ الف لام میم، حا میم، عین سین قاف، نون، الف لام میم صاد، حا میم، یاسین، کاف ہا یا عین صاد، قاف، آمین۔ تاں انہاں ایکوں ݙیکھݨ اچ وی سارا ݙینہہ سکھا سوہݨا گزر ویندے۔ تے جیڑھی اساں تلاوت کیتی ہے، اے پڑھیے سے، تاں او تاں ڈبل ول اللہ سائیں دی، تاں ایہدے ول بندے دا اپݨا یقین ہووے۔ تاں باقی سنگت، اے ماحول ہے تے چھوٹی جئی مسیت ہے، تے ٻہوں ہی ماشاءاللہ تے سکون ہے، امن ہے۔ ٻہوں وݙا علاقہ ہے، امیر ترین لوک رہندے ہن اتھاں۔ ہاں، تے تہاکوں ݙکھیندا علاقے دا وزٹ۔ ایسے گیٹ ہے، گیٹ کھلیندے پئے ہیں۔ سبحان اللہ، ٻاہر تاں ݙینہہ نکل آئے وائے۔ اللہ دے گھر اچ برکت ہوندی ہے ٻہݨ نال۔ سبحان اللہ۔ اے ݙیکھو، ساݙے پاسے ݙاند ہوندن، اتھ کر کٹیاں، کٹیاں تے آکھو لݙیندن، کٹیاں تے۔ گھاہ پٹھا کٹیاں تے لݙیندن۔ اتھ کر موٹر پمپ والی لڳی کھڑی ہے، جیڑھا موٹر کھلیسی، اݙوں ٹوٹی کھلیسی، چلݨ پئے ویسی، ٹوٹی بند تے بند۔ کٹی دا نظارہ ݙیکھو۔ کٹی۔ ساݙے پاسے ہوندن ݙاند، ݙاند ہوندن ساݙے پاسے۔ تے اتھ کر جیاں گابے ہوندن، تے اتھ کر کٹیاں ہوندن۔ ݙیکھو جوان سویلے سویلے گھاہ پٹھا کر تے ویندا پئے۔ ݙیکھو کٹی تے۔ وݙی حیاتی، چھوٹی جئی کٹی تے انہاں تے کتنا وزن سٹی ویندے۔ ظالم بندہ وائے۔ اساں کٹیاں کوں کہیں سے اتنا وزن سٹیندے۔ تے اتھ کر ݙیکھو، اے ماحول ہے سائیں۔ اے ٹوٹیاں ماشاءاللہ مسیت جاں۔ اے ماحول ہے سائیں، اے ماشاءاللہ دفتر ہے مل دا۔ اے سکوٹر کھڑن تھے۔ ہیں۔ سبحان اللہ، سویلے سویلے the time ہے، نور حضور دا ویلا ہے۔ اے شودا ڈیرے، اے اپݨا بندہ ہے، اپݨا کیا ناں ہے، صابر بھائی۔ نماز تاں پڑھ تے اڳے سکون ماحول اچ ہن۔ تے اے علاقہ ٻہوں چنڳا ہے۔ اے منڈیکی دا علاقہ ہے، سیالکوٹ ضلع لڳدے۔ کاراں جیپاں کھڑیاں تھیاں سیٹھیاں۔ سویلے سویلے the time ہے، سبحان اللہ، نور حضور دا ویلا ہے۔ نماز پڑھݨ نال سکون مل ویندے۔ اے سئیں کھاتے چلدے رہ ڳن، ہݨ بند تھی ڳن، بند ایویں کل تھین۔ ہاں، تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے اتے چڑھ ویندے ہیں، تہاکوں نظارہ ݙکھیندے ہیں۔ واہ بھائی واہ، ٹانگے گھوڑے والا ویندا پئے۔ اے سئیں پنڈ ہے۔ چڑھدے ہیں ویندے، تہاکوں دیدار کرویندے ہیں پنڈ دا۔ واہ بھائی واہ۔ او، کیݙا کوئی اچا ہݨ آ ڳیا وائے۔ ٻیا سنگت، محبتاں ونڈیا کرو، یوٹیوب چینل کوں سبسکرائب کیتا کرو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ اے شاباش، دا بلا اتے تھی ڳئے ہیں وائے۔ اے ݙیکھو سنگت۔ ہاں، مزید ولا اتے ویندے پئے ہیں۔ ہیں؟ کیا ہی بات ہے سئیں۔ مستری شودے اتنا اتے چڑھ تاں آندن۔ میں تاں ڈھیر اتے چڑھ ڳیا سنگت۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ سئیاں۔ اے سنگت نظارہ ݙیکھو تساں علاقے دا۔ وݙی حیاتی۔ اتے کبوتر ٻیٹھن تھے۔ سارے سیٹھ گویاں کوں کبوتریں دا شوق ہے، جیڑھا اے مل مالک ہے۔ اے سئیں۔ باقی سنگت، ہݨ اساں آ ڳئے ہیں شاکر بھائی کنوں، ٻہوں ہی اچھے آدمی ہن، ساݙے مخلص بھرا ہن، تے انہیں دے نال ہک ٹک ٹاک we بݨائے سے، او وی وائرل تھیسی انشاءاللہ۔ تے ہیں ٹائم تنور تے بھا پئے ٻلیندن، تے ݙیکھو تنور تے بھا ٻلدیں کتنا محنت تھیندی ہے، تاں ݙیکھو ساݙے واسطے کتنا محنت کریندے پن۔ واہ بھئی واہ۔ لکڑیاں ہن کائنا، بس ایویں شودا ایویں گزارا کریندا پئے تھوک تھمبھݨ تے۔ بھا ٻلدی ویندی ہے، صحیح بھا ٻلدی ویندی ہے۔ ݙیکھو، اے ہݨ اتے شودا اے لوہے رکھ تے، پٹیاں رکھ تے اے دیگڑی رکھیسی۔ اے واہ بھئی واہ، ہر شے مکس تھئی لاتھی ہے۔ اے ہݨ چاہ بݨدی پئی ساݙے کیتے۔ شہباز بھائی وی ہے کھڑن۔ شہباز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ٹھیک ہو؟ کرم ہے اللہ پاک دا۔ صحت طبیعت ٹھیک ہے؟ ہاں، تے اے ہے سئیں شاکر بھائی دا تندور۔ ہاں، شاکر بھائی ٻہوں ہی نائس اور ٻہوں ہی اچھے آدمی ہن۔ دل انہیں دا ایویں ہے جیویں دریا ہووے، سمندر ہووے، سݨے وے۔ ہاں، میں سݨدا ہم بھئی شاکر، شاکر، لیکن ہݨ شودا آئے ساݙے کول۔ ݙیکھو تنور ٻل ڳئے، ہݨ بھا دے چلھے ٻلدے پن۔ تے جوان ہݨ ماشاءاللہ رتوکا آٹا بچا پیا ہا۔ ہاں۔ اچھا۔ ولا ہݨ کیویں کہ روٹیاں لیسیں ایویں؟ روٹیاں، روٹیاں۔ ہاں، ہاں، روٹیاں لا تاکہ جوان ان بن ہوندے۔ ہاں، ݙیکھو سنگت۔ سنگت ول ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ شاکر بھائی تاں ولا۔ اچھا، شاکر بھائی اصل ڳالھ ہے، او کریندے کھڑن ذکر، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ کیونکہ سویل دے ٹائم جیویں ناشتہ پکیندن تاں اے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر اے پڑھدے رہ ویندن تے درود پاک دا ورد رہ ویندے۔ جب تک کم تے اساں نہیں چڑھدے، اے درود پاک دا ورد کریندے رہ ویندن۔ تاں ٻہوں ہی اللہ والے بندے ہن، تاں ٻہوں ہی اچھے آدمی ہن، ٻہوں ہی نائس آدمی ہن۔ اے ہݨ تساں اے آکھسو بھئی اے روزہ نہیں رکھیندے، روزہ ایں ڳالھوں نہیں رکھیندے، ساݙا کم ہے ذری ہارڈ قسم دا، تاں او ہارڈ قسم دا جیویں کم ہے تاں اوندے وچ بندہ تھک پوندے۔ ہاں، تے ہیں ڳالھ ول، او ول بندے ول جیڑھے نا، ایہو ہی چا ویندن، ریس وچ آ ویندن۔ تے بھئی اساں ڈھیر کم کروں، جیویں ہوندن بندے یکے ہکو سویں تے نہیں ہوندے۔ تے ہیں وجہ توں شاکر بھائی جیڑھے نا روزہ نہیں پئے رکھ سڳدے، لیکن پنج وقت دے نمازی ہن، تراویحاں پوریاں پڑھدن۔ او جیڑھی مسیت ہے تہاکوں ݙسائے سے چھوٹی مسیت ہے، اوندے وچ شودے شام کوں تراویحاں پڑھ تے رات کوں آندن، ولا وݙے ویلے کوں اٹھی پئے نماز پڑھیونے، ساکوں اٹھایونے۔ تاں ول ٻہوں ہی جیڑھے نا نائس آدمی ہن، اللہ والے بندے ہن، اللہ والے۔ ہاں، تے باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے باقی شاکر، بائے بائے آکھ چا۔ بائے بائے سائیں۔ ہاں، ہاں، ݙٹھے وے، تہاکوں بائے بائے آکھ ݙتے، سنگتی آکھ ݙتے۔ باقی کمال محبت۔